سلام سلام كبراتي ترى لايسون بسلامنا برهانتن سعيب صحنا روح عرب سقلات روح كرام سعري قبرنا نحنا زخونا ودعمت لبنا زحقسل ودعمت يقبرلنا كل تعينتها لجا نحاتير وراي ويكان قفح زبالو ودعمت كمون ازين اشتي حاتير ودعمت نقبر كلنا كنت كأمولو نخل كل تعينت لجا بقع مساعد امتو نسرحينا كساب موداتا مسايت نحاخن قال ايدي اختوس دهاني تسفاي قبر لايك ان سبسكرايب بارحجي اسبي زي كريكمي زراخمو سقايو كل تخيلو سقاي مالتيو زخاء عاتمي خاني مسؤ مالتي ناي مسنقل عاتمي ناي بقعيت سقا خمتي ارس نقراكم زرلوخو ناي بقعينا كنسرح مالتيو لازم زخاء عاتمتيو نخلتيو بدم بحاتيبه أتفيفة قريبة زرلوخو مالتيو زخاني شغورتيو كلت عكار ماكلاي زخون مالتي عكار شغورتي تقاليو بزيتي تداليلو مالتي اكل خاص سرح سلاز نمبركو بحنسابي قالي اداليو زخا شغورت صعدا مالتيو شغورت صعدا متيرزدالخو زخا هرودي كلت مانكا طاولا هرودي تطقيمت زلخو تسغا بزح سلازباله مالتيو زخاني شوعت قمماتي شوعت قممات كاني كمو حدا مانكا طاولا تطقيملخ مالتي بطعمي زطعمو شوعت قممات زخا بربره صليمي بربره صليم كافرق مانكا طاولا تطقيملخو زخاني روزماري ويكاني ازمارينو مالتي ازمارينو كومو فرق مانكا طاولا تطقيملخو مالتي كومون چوكا بناتي عقن كتقامي سخنكاني بناتكم عقن كات تقوموا مالتيو حجي غازي ولي مسرح كنجمرينا اوريدي شغورتيكوا تقاليو خمس تريوان كم زبالكم من قنا كدينس كابسرسنا لي كتنحي سرسنا لي كا اوريدي شغورتي تقالي سلادخونه اتي عطمي امتي ياتيو مالتيو اتي شغورت صعداي كا مست عطمي ياتيو لخو مالتي فرش بريسيميلو انت دعطني حنا مز شغورت صعدا قدقيتنا خنقتو خلنا بطعم يزطعمو اغاطام انغن كال صفحات سرح سلازنبركو توديني ايغبر كلن مالتيو مستي روزمرغن زتحوسه طحنالو بريسيميلو زي نغركم حجخات سغاي قروب كستاي مسكونه لتي ايمين تعطمي اتسغاي امتي ياتيو مالتيو تهرج كامسو مستسغا ياتيو لهم بطعمي قليل صعدا صبح خنسرح بستفلالي مقد غيرنا خنسرح نخلينا انا خالو ما انتي زي اناتي سرارحه نالقا صعدا صبحي كريكمي كميز بلا غيرنا كنسرحينا سكا موداتا تخاتاتولني اخم صبو غيرنا حجي كنسما معلنا مالتي صبو غيرنا اتي مسرحنا خمس بزح زباله سكا ندحر كوين قفح دباله خمس تقومول دولخ بعدي لعينت كون كله صبوقي مالتي انچم باري كم زغير اسامامي كدينه يلخو اندا خوفت كاني اندا راخو خبسو لي مالتي ماي زبحال عين تقمنينا سغا مساتنا كساب صبو غيرو سيتيو نتناتو ماي سلا زخمانا صفيفه يتباهيلي غن سغا سلدهونه قدني تطنيحي ماي زعزعزع زبل سلازي اتي ماي سغا بزود اندخدنا اندخفتنا እንዳጋማጠልና ጽብቄርና እንዳخسنا خنوبسلولنا ጽብቄሩ ትስጋ መታን ከምዚ ከይፍንትር ክንሓይ ከለና ከይሸግረና ልክ ዓምቅሎ ዝተቀለወ ዝጥዕም ጌርና ክንሰርሖ ኮነልና እንድሕር ኮይኑ እታ ማይ ዝበሃል ክነእቱ የብልናን እትስጋ መስእተና ዳሓራ መወዳእታ ምስ በሰለ ምሰተዩትናቱ ማይ ግን ካልእ ማይ ጌርና እንተሰለስናዮ ጸገም የብሉን ኣነ ኸመይ ክገብሮ እስካ መወዳእታ اندحر اخو مني كتريو اخو مالتي حجغن مايكي اتوخو بدنبي تصصني حندا خفوتكو ندا سمامعخو
كبسولة قريب اللي على خمستري ودلهم دا أورس كيريكم سلادلهو دارجة قريب اللي تمايو ساتي معلتي حجخا خمستري وزلهم متقمماتي كل إتيو ولا جودل ولا كل مخنياتو ساتي وي خمستري ودلهم تمايو بدم بندابس اللي دارجة تبغير بس اللي تسقى أمارها كسيدي كونس جن كبسل راح يزلوا تبغ المحيحسي شجرنا كم زنا ما قلنا نخطعن تسمع كل التمانكات اسمي تتقيمة له زيتي كم تزرع مفت مجمرتا واحد زبالة تتقيمة أنا حفشة وقدامي نجيركم نيرفت حدك الوان كي يكسرح كله كم زيتي مرة تقلل قال دبل ايفوتني كومو عبد ولا وراي حلوني ولا نورمال نجازا يخون مرة تقلل يبولني تابحي زيتي كم زي نورمال مرة زي وحدو جن مرة خاني كتحزدي شجرك مالتي زيتي ايكون النتي اسم زيتي راح يكون زمكرو هم يقرنا تصفف بيلنا نفسلو تكمامات قليت دمامير إذا ما قرأ مالتي حج خمس تريني ساتي وإتناتو ماينات سجا خم تقولكم نغط سجا عزبلك عليه حج خا تزد لين ماي زلوا سعادات أحس لزدولوه نشت بلت خمزورة عينة علاتني حجي قرب سوري سعالي زهن الله كم زماي زلوا سلزدولوه صبوا جري أخلني زبالكوا ما يحجي سلسي حجي سماي سأتنا الله خمس كفنترنا كإلني مغنياتو بدم بي أبسيلي بتناتو ما يجرى سلسة نورمال أبسلا بلا تراي قرب مستسامة مع اللي تسجى بدم ببسيلو كي ترافعته تخلو كي وتخاف تعت متسجى كم زجرى بنا صبوا بزخنا الجواب رأيو أبسيله ودي جازيات في أيه كم زخين اللي رأيو بتعمي نايس ولا تزيت رأيو تزيت حج كم زي كبر تنزيت تفتو على نتعنانا ونصبو سلادي كونا كم زي حجي نورمالي ولا تزيتي تالا لا زي فتو سب زرقابيلو سيقبريها اللي أبقى لقا جنير مش كم زي خستها خونكا كتحس كمان سعني يشجر مالتي سلازي رأيو اللي زبالت ناتي زفتو عينتك زي تعالى صبحة سرارحة قالوا ما عندها مشتير كنا قراكني مشتير هاد شغلتي كم تري زي لخن سلايس كير حانت شغلتي متير عبز كيرا مالتي نشت بلت تعالى صبحة خسرح ما نستفل على سلان سرحة ودعمتني عقيب لنا تصابحيله نتخيح صحتها كخمز راخنو نزخنا نقرون سلازد ليني أبزحي عبيليو لازي زين اشتبال اكسرح مالتيو زيتي جيرلو نات زيتي جيرها يقولوا لهم مالتي ذات عادات ابحزيا بالطعم يسفتو انا كتفتو اخن فليز بلت السرار حياه كسب مودات راعي نرقص اني اخ توسدي اخن قال ناقر مالتي حاجه تري زلخن قال زز حساب انا حجي كمزنا وراي قلت قين كوميدر بزح حياتني كن كمزي يو كم زحت تبلخ نسرح خلناها أزياء طعمت السرارحة خميدري جيرلا مالتي خمان حنت زي كانت كلتن إيش تبلخ خميدري جيرل خام وخامس هرودني إيش هرود جيرلو مالتي تيراميك مالتي وبالطعم زي طعمون سفلا لي عينة حمامات كاكالا خللنا يو طعم خطفت واخن ذا سرارة زي دقاق ملك نمبر من تخطق أمالا لي عجنا زيتا جيرلا نشتي جنجبل جيرلا زي زنا أسد جنجبل حانت كابتان زيدا لهوان كاني زي بريسيميلو كوم خاشكرت سعادة أبزي جيرلا مالتي أبقى حسابنا بريسيميلو مش شغورتي إتي بيكاز كتأفق سلازلو أب حساب عامنا وراي قالت خينو أب تعالى صبحكن ولا حنت شجر يبلن نبزي إتخن كتبلو تخلى أخن حجي عتمي حتبيت أنا حمجة مرتاحة عتمينا نقطو عتم خمس سنجلينا زواج حجي زخن تكم زلنا ندحر باقي عتينا هنا مسنجلي is the best ألج عمالتي جانز زواج حبزلو ماس kind of مسنجله إتتأكي مدلو هجرا بقى سقا يخبر لعه ونحجها صبق أننا نرنينا نايتعنا طم متأخا حجزا سعرت ورقي بالها مسايخا ربعنا عاربين يلن وتنقبل يخم كي تبزحو
كيتو بزحت انقبل ياخم حمامكم دال كايد مات بيجي ترسعو من جام زي غيرها نعا مجمرتا صب غيرنا نتسغانا كان بسول لنا مغنياتو تي امين نتعصمنا مالتي تعصم خيبه سلخلو سغات اتينا دحريا مبلع خيشغرنا مالتي فاينالي تي كسايت ولخم تسغايت سغارا يخصبق بتعم صبو سغايد حز دياقون داويت كندي غزي يمصيل دلخ سغا ازي صبو سغايد حز مالتي شعو مست سغاي انت كبرلي كابتا قيح صبحي مالتي ذات از ذا مشتر كلتا مانكا ناي باستا غيرلا كم زملق خمانا بولكون بليز هرور ندحر غيركن كم زي اخا ندحر غيركن على او ماي جاد افت مقرت زلك موداتا قال عينتي طعامه خمس فل ايدي انا قال انا خمس الى خي مسلكن ذات سناتي يا سرار حق العينت مشتري مالتي تي مسوخات تسميتي كرم قبل منتي ما جمرت تصبيغه قالو قبل بينو همز نقص كمز بالمقد غير دحرا موداتا غير ما يكسلو سي ما يزلو صعدا صفحينا خنسرح لهم عندي بايزوي بزوح عينت صبحታት عامل زرقحو ارستو بيجي قلمتات كلمات عينت مالتي لكن ذات سواي بزح زي زرقحو حجز مين طرح مالتي بريخه ما غيرنا مساتنا خا موداتا شوعه قماتني شتي تدقيمه مالت شوعه قممات طرح غوعي كاني كيجددكو دقي ماراس لسفوتو زعاده صبحي بقى كيمورو ميله كيجددكو طرحنت مقرتي زغبرلو مالتي فاينالي كنسلو سينا مالتي هجي كمزي نقط ابيلي بقى تسغاش حنبلع خلنا نزغرزا ما يكونن ستيل كسايد بل كساب ملكت زوصين كيصي مالتي خمي ادغبره اموداتا شعو يسلسو مالتي ما يزلو صعدا صبحي دقيم بطعم سلسفوتو كما عينتي دسرح زلهو اندحر وراي قال خاين كندرق ابيلنا خنسرحو صبق نغاريو مالتي بزخونه سليسيا 5 تريوا زلخم قمما چوا غلملي اغيرخا ودي ايا وا العينات هانن تتقما لا 5 سنه